السلام علیکم، میں ہاں احسن علی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل احسن علی آفیشل تے فیس بک پیج احسن علی آفیشل۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ فٹ ہو؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسن، فٹ ہوسن۔ سب توں پہلے میری طرف توں سارے دوست بھراویں کوں رمضان المبارک دا بابرکت مہینہ ٻہوں ٻہوں مبارک ہووے۔ دوستو، پہلے تاں اساں سمجھے کہ روزہ کینی اڄ، لیکن کل رات 11 وڄے پتہ چلے کہ چندر کھڑ ڳئے تے ٻہوں زیادہ خوشی تھئی ہے کہ ساݙا سویرے روزہ ہے۔ الحمدللہ اڄ ساݙا پہلا روزہ ہے۔ تاں امید کرینداں کہ سارے دوست بھراویں کوں وی ٻہوں خوشی تھئی ہوسی۔ تے امید کرینداں کہ ہیں بابرکت مہینے سارے دوست بھرا یکے روزے رکھیسن تے عبادت وی کریسن، تراویح پڑھسن، قرآن پاک دی تلاوت وی کریسن۔ تاں دوستو، 12 مہینے ہوندن، 12 مہینے وچوں 11 مہینے اساں فل انجوائے کریندوں نا، مطلب کہیں ویلے نماز پڑھدوں، کہیں ویلے نماز کینسل پڑھدے۔ تاں ہیں 12 مہینے وچ ہک مہینہ ایہو ہوندے بابرکت مہینہ، صرف ہیں ہک مہینے وچ اساں روزے نہ رکھوں تاں اے تاں غلط ڳالھ ہے۔ ساکوں چاہیدا ہے کہ ہیں پورا مہینہ اساں پورے فل روزے رکھوں، تراویح پڑھوں، عبادت فل کروں۔ انشاءاللہ میں امید کرینداں کہ سارے دوست نمازاں وی پڑھسن، تراویح وی پڑھسن تے یکے روزے وی رکھیسن۔ اللہ پاک سارے مسلمانیں کوں، سارے دوست بھراویں کوں توفیق ݙیوے کہ پنج وقت نماز پڑھن، یکے روزے رکھن تے عبادت وی فل کرن۔ ٻہوں شکریہ دوستو۔